روچگ دار تئی واسطہ دو خوشیاں۔ یک خوشی ہمیشیں کہ تو وتی دپا بوجے۔ بعضی علماء دپے بوجگا چہ مراد این عید روچا مراد گرو۔ بعض فرمان یعنی ہر روچ دو افطار تو دپ بوجے، ہم مراد۔ تو ای روچا کہ تو دپا بوجے، چچو تو خوش ئے، چچو تو گل ئے، یعنی عید الفطر ترا چچو دلی سکون خوشی است۔ اور دومی خوشی تئی ہمیشیں کہ تو وتی رب ملاقات روے، وتی رب ملگا روے، ہمینچو تو خوش بے وتی روچگ دارگے وجہ چی کہ گپ نہ بیت۔ اور اللہ پاک فرمائنیت، ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، کہ اللہ را روچگ داریں مردم دپے بو چہ مسک بو چی بھی زیادہ محبوب ہے، مسک بو چی بھی زیادہ پسندیدہ ہیں۔ اللہ پاک فرمانے، الصوم لی وانا اجزی بہ، یعنی حدیث قدسی مطابق اللہ پاک فرمانے، یعنی اللہ رسول فرمانے، اللہ گوش کہ اللہ گوشی روچگ صرف منی واسطہ ہیں اور ایشی بدلہ من وت دئیں۔ چیا کہ ایشی توکا دگہ ریارو بوت نہ کنت۔ ریارو تو کت نہ کنے، سجے روچ تو تنہا ئے، تو بلوٹے وارت ہم کنے۔ اللہ گوشی تو منی واسطہ روچگ داشت، لہذا من ترا ایشی بدلہ دئیں۔ اور ای ماہ ہمدردی ماہ ات، ای ماہ غمخواری ماہ ات، ای ماہ جو منی تئی سرا گوست، یعنی یک احساس ماہ ات کہ ترا اللہ داتا، ایشی چی باوجود تو گژنگ اتے۔ اللہ ترا داتا، راشن درو موجود ہیں، تو وڑ وڑیں ورگ گراس کنے، وڑ وڑیں غذا تیار کت کنے، بلے پدا بھی تو گژنگ اتے۔ چیا؟ اللہ حکم دیما تو گژنگ اتے۔ اللہ حکما تئی دست ورگ نیمگا نشت، تئی دستا ورگا را دپا نیاورت، اللہ حکم مانے ات۔ ہمیں پیما احساس بکن، وقتی کہ یک غریبی، بزگی، بیچارگی، آ باوجود روچگ نہ، آرا نیست وارت نہ کنت، آرا نیست تو آ ای چیزا کت نہ کنت۔ نو یعنی تو گژن تنی آرا دیست کہ چون گران ات۔